نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دا پروگرام نا منتظم، منتظم اعلیٰ و ایلو کارکنان، جھالاوان طلباء فورم نا اخس کہ ممبرآک اریر، دہنو گچینو روح پرورو اسہ پروگرام اس کہ ہراڑان عقیدہ تازہ اور ایمان پختہ مرے، دانا اڈ تننگ کہ تینا است ئنا حب اٹ اول تو نمے کل ءِ مبارکباد ایتیوہ۔ اور ای سمجھوہ کہ دا براہوئی قوم کہ اسہ بھاز خوش آئند اور خوش بختی نا ہیت اسے کہ اینو براہوئی دود، رسم، رواج، تاریخ، تہذیب، تمدن و زبان و ادب نا ہراکہ کماشی ءِ او الحمدللہ ہندنو دوتے ٹی خننگک کہ ہرا نہ بیرہ محکم بلکہ ایماندار و پختہ بھی اریر، اور ہراڑان دا یقین کننگ ٹی ہچو شک اس مفک کہ ہرا تحریک علماء کرام و طالب آک ہرفینو، او تحریک ہمیشہ حق آ مسنے، ہندا خاطر سرسہب بھی مسنے۔ اور ہنداہی یقین ننے دا محفل و پروگرام آ ارے۔ انتئے کہ سال اس مست دا پروگرام ءِ الحمدللہ ای خناٹ، اللہ تعالیٰ موقع تس اور ننا مہربان آک دا موقع ءِ ولدا دا سال بھی ننے تسر۔ تو ای بھاز بہتری، بھاز مونی دا پروگرام ءِ خناٹ اور امید ءِ کہ دا مستی بھی ہندن ہنسا کرو۔ یقین چارے کہ علماء کرام آتا اور ننا طالب آتا ہرا ٹائما کہ ای تقریر ءِ بنگٹہ، کنے ہندن محسوس مسکہ کہ اینو کنا قد چنک مننگ ٹی ءِ۔ دا خاطرا کہ کنے تینا کم علمی نا بھاز شدت اٹ احساس مسکہ اور ای دا بھی محسوس کریٹہ کہ اخس کہ کنے کاریم کروئی اسکہ، اوخس کاریم کنا دو آ کبھی بھی متنے، دا پشیمانی بھی وار وار آ کنا ذہن ٹی بسکہ۔ ارا بشخ دا پروگرام نا، اسٹ تو تقریری مقابلہ اسکہ، حمد و نعت خوانی نا مقابلہ اسکہ، قرأت نا مقابلہ اسکہ۔ تو یقیناً دا ہمو موضوع آکو کہ ہرافتے ٹی اگر پان دا کھٹا، the first بس، دا ارٹمیکو، دا مسٹمیکو نمبر آ بس، دا کل رسم و دود اریر۔ لیکن ہمو بندغ کہ ہرادے اللہ تعالیٰ دا گڑا کہ منتخب کے کہ اونا زیبا غا کلام ءِ، او شخص داڑے برے اور ایلو بندغ آتے ہندن بنفک کہ اونا اسہ اسہ لفظ بھی انسان نا روح ٹی کار داخل مرے، تو دا بھاز بھلو اسہ خوش قسمتی سے اور دنیا نا ہچو پوزیشن اس دانا وزن ٹی بننگ مفک۔ اور ہنداہی ہرا ٹائما کہ نن کسوٹی آ نبی صلی اللہ علیہ وسلم نا شان ءِ ہرنہ، نعت گوئی ہرنہ، تو ہنداہی حقیقت ننے ہموڑے بھی نظر بریک۔ اور کل آن بھلا ہیت دادے کہ ہرا ٹائما تاریخ نا ہیت مس، تہذیب نا ہیت مس، تمدن نا ہیت مس، یقین چارے کہ جوان انگا جوان انگا یونیورسٹی نا پروگرام آتے ٹی دا موضوع آ ہنانو، لیکن داخس گہرائی اٹ، کڑمبی اٹ کہ داڑے دا ہیت آک بیان مسنو، او بھی اعتماد نا آخریکو حد اسکان چنکا چنا تا بان، دا ہر لحاظ اٹ قابل تعریف ءِ، دہن پروگرام بھاز کم خننگا۔ اور ہنداہی ننا یقین ءِ نہ بیرہ محکم کیک، بلکہ ننا است ءِ بھی شاد کیک کہ الحمدللہ براہوئی تاریخ، زبان، تمدن دادے اللہ تعالیٰ وارث تسنے، حقیقی ءُ اور افادی ءُ گشادی ءُ وارث تسنے۔ دا حقیقت اینو ہی عیان مسنے کہ ہراڑان ننا الحمدللہ انشاءاللہ بروکا سفر دا زبان ءِ زندہ کننگ، مونی دننگ و ترقی تننگ ٹی پین زیادہ آسان مرو۔ یقین چارے ہرا کہ سرزمین آ براہوئی اینو رہینگک، ای دا پاپرہ بلکہ ہمو براہوئی نا ہر خل ءِ نی پٹہ، ہر مش ءِ نی پٹہ، تلار نا زی آ ہر چشخ ءِ نی پٹہ کہ ہرادے خبر اف کہ ہزار آ سال مست ہرا بندغ آک کرینو، ہرادے کہ نن آرکیالوجی یا آثار قدیمہ پانہ تہ، دانا ہر چشخ تحقیق آ پد ننا ڈس ءِ تیک۔ ننا ہنوکا عظمت نا پورا باب ءِ ملک ننا مونا، دنیا نا مونا تخک۔ دا پین ہیت اسے کہ نن اینو اسکان چنکو اسہ ہف اس بھی کتون کہ دا جشن نا زی آ بروکا دھنز مر مرے اور دنیا ننا دا شان ءِ خنے۔ اینو دا گڑا نا ننے بھاز ضرورت ءِ۔ کنا جند ای چنکو کاریم اس کرینو تہذیب نا زی آ، ہرا کہ نن اگر 5000، 6000، 10,000 سال مست بھی کان، ہرا کہ ماہر آک لکھانو، او لکھانو کہ بھئی ننا کہ دا خطہ ارے، اے ٹائما کہ پاکستان الوکہ، مچا ہندوستان اسٹ اسکہ۔ او پارے کہ ہرا شمال نا کہ زبان آکو، دافتے او انڈو آرین یا انڈو یورپین پارہ، کہ دافتا سیالی یا آرین زبان آتے تو لگیک یا یورپ والا تو لگیک، جبکہ ولدا نا جنوبی ہرا علاقہ غاتے ٹی کہ نن او پاریر کہ دا ڈریویڈین ٹی لگیک۔ اور باقاعدہ ثبوت بھی تسنو کہ ہرا انڈو آرین زبان آکو او پارہ کہ اینگولر مریرہ، کنڈ کنڈی مریرہ کہ ہرا ٹائما لکھرہ دافتے، جبکہ ہرا ننا ایریا نا زبان کو دا ٹائما مست ئنا زبان ٹی کہ دافتے لکھانو، او پارہ دا سرکولر مسنو، یعنی مچہ لکھنگ ٹی گڑد گڑد مسنو۔ اور ہرا ٹائما کہ اگر کس اس نمے آن کولاچی نا بندغ اس داڑے ارے، کولاچی ٹی نا غار نا زی آ گھلونٹ جاگہ اس اسکہ، گھلونٹ ٹی ہرا کہ ای تحریر آتے خناٹ، پدا ولدانا دافتے دنیا رستا مون تسٹ کہ بھئی دافتے نم معلوم کبو کہ دا ہرا زبان نا ءُ، دا خاطرا کہ دافتے ٹی شمال اور جنوب ہڑتوم آ تحریر آتا نقش ہرا کہ ماہر آک بیان کریسر، دا ہڑتوم آک دافتے ٹی ارے۔ اور اینو اسکان دا تحریر آک دائسکان ڈیکوڈ متنو، دافتا مفہوم بتنے، حالانکہ اینو آن 6000 سال مست ہرا زبان آک لکھوک اسرہ، اشوکا نا کہ داڑے ہیت مس بدھزم نا وختا کہ اوفتا ہرا کہ زبان اسکہ، براہیمی زبان اسکہ، براہمی زبان بھی ڈیکوڈ مسنے۔ اوکا پد ئنا او تو اوار خروشتی زبان اسکہ، اے بھی ڈیکوڈ مسنے، لیکن دا دائسکان متنو، چونکہ دا بھاز لمبا ءُ موضوع اسے، او دا ہنپرہ، لیکن داخس نمے دا پاو کہ اگر ای ہمو جاگہ نا بندغ اسے او، ای 15 20 بندغ تو رابطہ کننگ آ پد ارا مسہ بندغ کولاچی نا ہندنو سمجھوہ کنے ملرہ کہ ہرا کنے ہموڑے کا دننگ کن اوفتے خبرے، تو یقین چاس دافتا لکھوکا بھی ہنداہی کولاچی نا اسہ بندغ اسے، ولے او دا تحریر ءِ 10,000 سال مست ہنداہی کہانی پٹینہ ہرا ٹائم کہ نن ہرنہ تو ساسول ٹی ننے نظر بریک۔ ساسول نا کل آن بھلا ہرا کہ انتے، راکھیل مش ئنا ضرور پن ءِ بنورے، اوٹی تقریباً درجن اس زبان اریر، ہرا لکھوک تحریر اریر، ہرا دائسکان او بھی ڈیکوڈ مننگ کتنو۔ تو دا کل کہ ارے براہوئی نا سرزمین آ ہرا ٹائما موجود ءُ، تو پدا نن ہرا کہ علم البشریات ءِ، تہذیب نا علم ءِ تخک، تمدن نا علم ءِ تخک، تاریخ نا علم ءِ تخک، دافتا نن ہرفنہ تو کل متفقہ طور پر دا پارہ کہ دا سرزمین کہ ہرادے نن جھالاوان پانہ، ہرانا حد آک اینو نا حد آتان بھاز زیات اسرکہ، دا سرزمین ٹی اگر پٹیسہ تو اولیکو قوم نے براہوئی نظر بریک۔ لیکن بدبختی دا مسنے کہ ہمیشہ ننا دتر پین کس کہ ہنانے، ننا قربانی پین کس کہ ہنانے، ننا پن پین کس کہ ہنانے، نن اینو اسکان دا کل ءِ تینا کننگ کتنن۔ حالانکہ تاریخ نا اگر نی کتاب آتے پٹیس، پروفیسر گڑدا سنگھ ہندوستان نا اسہ سکھ اسے، ہرا ٹائما دا کتاب لکھک، کتاب نا تہ پن احمد شاہ ابدالی، او واضح طور پر لکھک کہ ہرا ٹائما پانی پت نا ارٹمیکو بھلا جنگ مس، اوٹی کہ ہرا ہراول دستہ اسکہ، بھرپور حملہ کرے کہ مرٹھا غاک میدان ءِ الار نرار، او دستہ نا تعلق جھالاوان ئس۔ دا کتاب ءِ نم پٹرے ہُرے۔ ہندن ہرا ٹائما کہ انجمن ترقی اردو علی گڑھ نا اسہ کتاب اس ننے نظر بریک، فن تحریر کی تاریخ، لکھوک آ تا محمد اسحاق صدیقی ءِ، داڑے براہوئی زبان نا قد و قامت نے نظر بریک، لیکن اگر کس جاگہ سے آ نظر بفک تو ننے افسوس ءِ کہ ننا مورخ نا کتاب نا دا گڑا نظر بفک۔ دا کل ننا نما زی آ ننا ہنوکا نسل نا اسہ قرض اسے۔ داٹی ننا شناختی، تہذیبی شناخت ڈھکوک ءِ۔ ہیت آک ہنداخس بھاز ءُ، چونکہ اسٹ تو ٹائم بھاز ہنانے، ولدا کنے خطرہ ءِ کہ دا خیسن آ گھڑی، لائٹ لگپ، لیکن ایمانداری اٹ نمے پاو کہ ای کبھی بھی اسٹیت نا جذبہ ءِ تینا زی آ طاری کرسا دا ہیت آتے کپرہ۔ بلکہ دا ہیت ءِ مورخ آک کیرہ، دا ہیت ءِ ننا خلق کیک، دا ہیت ءِ ننا غار نا تہٹی موجود نقش آک کیرہ، دا ہیت ءِ ننا تلار آتا زی آ لکھوک آ، ہرافتا کہ ای تینٹ ہنانٹ مشاہدہ کرینٹ، تینٹ دافتے مستی درینٹ، دنیا نا مونا ایسونٹ، اور ہر ماہر کہ ارے او ننا تاریخی قدامت نا گواہی ءِ تسنے، چاہے او قدامت ننے کتاب نا صورت ٹی ملانے، چاہے زبان نا صورت ٹی ملانے، چاہے آرکیالوجی نا صورت ٹی ملانے، چاہے تمدن نا صورت ٹی ملانے۔ اور دا پروگرام آک دہن انگا دا کل گڑاتے بھاز پانہ دیرہ۔ اللہ کے کہ اسہ ہندنو وخت اس ملے کہ نن یکہ اسہ ہندا دانا زیہا اسہ پروگرام اس can تو اوکا پد نمے تینٹ خبر مرو، ایماندار نا ہیت دادے کہ نم نہ بیرہ تین تو بلکہ غیر قوم آتے تو بھی بھاز فخر اٹ پارورے کہ دا تہذیب، دا تمدن کہ ہرا فلان فلان جاگہ پھیلانو تے، دا کنا پیرہ نا ءِ، دا کنا بن پیرہ نا ءِ، دا کنا ڈاڈا نا ءِ اور دانا وارث ءِ۔ داخس بھلو اسہ قدیم و نن تو تینا شناخت اس ارے، لیکن ہیت ہمودے کہ اللہ نا پن اٹ مچہ تفات تینا مضبوط کین، مچہ ہفے تینا زیادہ کین، تاکہ تلار نا زی آ ہرا کہ دھنس تخوک ءِ، دا دھنس مر مرے، تاکہ ننا شاخ داٹی نظر برے۔ اور انشاءاللہ نظر بھی برو، اگر ننا گام ہرا کہ ہرفنگانے the plate form آ، دا ہم دنیا سر مرے۔ نما بھاز۔